عرض سلام و ادب دی مناسبت که انتی خدمت لا تبریک و تهنیت عرض کرد. دین سوال چی کره انتی خدمت لا یون سین دی سوالی جوابی مینا حجت الاسلام والمسلمین آقا سید مصطفی بلتی خدمت لا کی سید شخص نانی ران تفسیر نیمبو دی سوالی جواب تو ان شاء الله. سوال بدون اپوچو اکثر نانی ران دی سوال پن مبتلا چنو دی مسائل پن نانی ران مبتلا چنو آیا كينغان يري شاكو قدري قصر سجاسين ودون غان يري روزاكو باطل سجاسين دون يري الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ناظرين محترم السلام عليكم ورحمة الله وبركاته. ودون ماه رمضان مناسبتك تمام ناظرين محترم خدمت تبلیغ و تحلیل رزبات شد. ودون برادر عزیز اسکی بندال دیگه دعوت نمسون ممنون و مشکور. برادر عزیز سوال چه باسم کی سم موریدت کی انسان فقه و قصر چتان ودون روزا دو پین نمیتن. شانا ان شاء الله غن ارس مراجع کنی فتوا پتسه مراجع کنی شغون نگاه بسه دی جواب کو غن ارس طلب بنا غن ارا 8 شرط بیان باشه 8 موریدت کی انسان فقه و قصر چت ودون انسان روزا دو پین نمیتن. اولین شرط پوچی انذر بنا انسان اس 8 فرسخ شرعی مسافت طیب باشه 8 فرسخ غن ارس ناظرین کلا غن اری عزیزان کلا شرعی فرسخ 8 فرسخ شرعی چه در انذر بنا یعنی یون چاس بنا چاس بو تقریبا 44 کیلومتر زره چا یون چا 22 کیلومتر یون 22 کیلومتر جرمان بزام شد جو 44 کیلومتر گاسو چیز کسی مسافت بتایی بنا بفیق و قصر چاس جو اولین شرط نیست رسی بیان بشد که انسان است اولی کنه انسان قصد و اراده کنه پر وسط کی ناس 44 کیلومتر چی بچین سفر بچه زنده لذا انسان قصد و اراده می سفر بی چیزی دنبال انسان چه مثلا انسان گم شده چیزی دنبال سوسوس انسان لا تقریبا 22 نا 25 کیلومتر سے 25 در مسافت بتائی ہے کوئی فیق قصر چاچاس مین بلکہ کو روزان سے انچا اول کی کو ارادہ مت بھی سمر سے اشارت گزرت کی دوران سفر نو انسان قصد بھی کنا اراده شو یعنی قصد کو استمرار پر وشد انسان برابر مثلا یہ سفر کو ارادہ یوت بین سفر بھی اما درمیان سفر نو کری ارادے کن کو کتیر دون زونه کتی کوئی فیق قصر شامل کو روزان پر یہ نظر اجبری سی مسئله چی دارد ضربه جو انسان سفر بید قصد 8 فرسخ 8 فرسخ اراده که سفر نبید اما دوران سفر نو کویان وادن چی کوی دو پی جگهی گوتن دی جگهی کن گذر میشار کوسیا نره مثال نه ایریون الیکس نوت کی اگر گاسو چیز نلگر نه سفر بدن سفر بس نه کو 8 فرسخ تقریبا 44 کیلومتر کو نلگر نه اراده بس اما وسط سفر نو مثلا قولی که لبه گنگر لبه کوی چین ضربه دو کو واتن چه مینا اگر چه مینا دیک تو پنا ادیکن عبور میشار باشه چرا کتی کوی سفر بگا کنرسی جو یا قونی کنرسی یا گنگر نرسی چرا ادیکن کاچی دو پوشین 44 کیلومتر حساب بار باشه یا مورد چیگار این زمان سفر کو سفر معصیت می دو پرپوس کچیگس اتامی نافرمانی بس سفر بده اتاما لازم سفر چه کوی فیار پوچین داره من تمامی و روزان دو پر باشه چیزی کی سهرا نشین نه یعنی اکثر بیشتر دی مثلا تو مچه سهرا نشین یعنی بکروال سایو مدن دیگه کوئی سفر بکنن چیز همیشه سفر میشه کوئی یک مستقل یک جگه میں همیشه سفر میشه کوئی چیز در بنا مسافر مین کوئی فیا کوچی بچین در بنا اسکان سے بچین و کون روزان دو پیه یا نیدی کنه مسئله چیو در بنا کوئی سفر بکنن لاس بکنن سفر میده تو مثلا نه یعنی در ټیچر سره نه یعنی استاد سره چی به در بنا یا نه یعنی څوس نوکری کنه افراچی کچی کی کوری وطن کنه کوری دو پیجاگانا باهر لشه تمام 8 فرسخ دور سوسه چی بید کوئی لاس سفر بدن جسوس میده پرواز کان چین کان مسافرین و کوئی فیا پوچین زربنا تمامی دون خان روزا رو پایه البته این شرط چیه کثیر السفر مثلا ان شاء الله یا جاسی انت خدمت بیان به سوجو نیدی کنه یا مورد چی زربنا حد ترخص نام انسان است فیا پو روزا چه زین و نام کوئی نماز مکا فیا پو مسافر فیا حکم کوئی اطلاق زربنا حد ترخص کنه در مثلا کل چی کامان بین سن روزه حالت نو کاما کو روزه شقین ممد بلکه کو حد ترخص کله باشه اب حد ترخص کو چین در بنا دی عرفی میلاگی مثلا کی علماء بیان مثلا کی دی جگہ کو کی دی کنه کوئی یولی آزان پگو ممتن یا کو یول پتو ممتن دیگه کو چین حد ترخص شروع هستین دیگه فیا کو قصرین و دیگه کو چین در بنا روزه کو چا ابین گرامی کاسو چه سوال چکته در کامنت سوال وجه ان شاء الله دی سوال جواب کو ینتی خدمت لا تام چاچن والحمد لله رب العالمين.